To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. پراݨا دور ہا۔ تے اماں میݙی کوں ابے سئیں فرمائے کہ بیگم جی مہربانی تھیوے، جݙاں اے پولیس آ ڄاوݨی مخبر ݙس ڳئے ساکوں، میکوں ݙسیں، میں کݙیں لک۔ میں چھپراں بھی 12، 13 سال دا شیطان کی میݙے ذہن وچ بݨی پئی، ابے کوں میں ݙریساں۔ راتیں دا دور ہا، بجلی دا دور کائنا ہوندا، جیڑھے ݙیوے ٻلدے ہن، ابا سئیں کیا دھرکے جوں ہی پولیس دا ݙسے، تریمتیں حویلی دے، پراݨا دور ہا۔ ݙسینے بھلا تھی فلانا آ پولیس دا ٹالا اتھاں کھڑ ڳئے، رتی بتی ٻلدی پئی۔ ابا سئیں دھرکے ٻئے گھر اچ، پراݨے گھر اچ ہک ٹنگڑا ہا، اوندے وچ ٻورٹا ٻدھا کھڑا۔ اللہ بھاویں ہک او دل جگ ہک بندے دا وزن چاہیدا ہا۔ دوستو، تھوڑا توجہ۔ فائر برگیڈ والے منگوا گھدے نے، جتھاں بھا وسمیندے پن اوں جا تے شاید ٻال ٻچے ہوئی سوہݨے ہن۔ او جیڑھی حویلی بھا لڳی پئی۔ اتوں افسر فون کیتے، ݙے حال تہاݙی بھا وسمی ہے، عملہ انچا بھا قابو آئی ہے؟ او آکھے سئیں بھا قابو آ ڳئی، ہݨ عملہ قابو نہیں پیا آندا۔ اے تے ماحول میں بݨا گھدا ولا جیڑھا ویل ݙیوݨ والے سڄݨ جیڑھی ترتیب نال اندر ہو شاید اوہی غلط تھی۔ دوستو، میں کتھاں منزل تے ویندا پیا ہم، میں کہ بھلا میں کوشش کر تے ہوں ماحول کوں رنگ تے۔ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی۔ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نہیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مول کیتی، تیں ڈھول دیانت نہیں کیتی۔ توں عبرت میں تے کاوڑیا ہئیں، تیں غیر تے لعنت نہیں کیتی۔ تیں غیر تے لعنت۔ اور ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ جیکوں میں چاہاں میݙے قریب تھی نہیں سڳدا۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ او کہیں دی سر آئی چا آندے، کوئی جرم غریب وچ نہیں ہوندا۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب وچ نہیں ہوندا۔ جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب وچ نہیں ہوندا۔ گھر گھر ہے، بھاویں جو تھیوے، دربان کوں کیا ہے کیوں روندے؟ گھر گھر ہے، بھاویں جو تھیوے، دربان کوں کیا ہے کیوں روندے؟ بھاویں جیندے تن ݙیوں قبریں وچ۔ اے موسمی ملیریا کئی ٹائم آخری ٹیشن ہے جی۔ بس سفر اچ ویندی پئی ہئی تے ڈرائیور حرکتی تھیندن، اتھاں سارے سڄݨ ڈرائیور ہوسن۔ پچھے ڈرائیور آکھے وے، کلمہ پڑھ گھنو، بس میݙے ہتھوں ڳئی ہے۔ بزرگ ہک ٻیٹھا، او سوچیندا ٻیٹھا، یار، اے ڈرائیور ڳالھ تے اینجھی کر ڳئے جیڑھی میݙے وارے اچ نہیں ہوندی۔ تھوڑی دیر بعد ولا ڈرائیور آکھے، وے تہاکوں جو آکھے نی بس دا سٹیئرنگ فیل تھی ڳئے، بریکاں فیل تھی ڳئن، کلمہ پڑھ گھنو، بس کݙے ککر اچ لڳ سڳدی ہے۔ اٹھی کھڑے ݙنڈا پکڑ تے آکھے، یار، اے ماں کوں جھل یار، کہیں کوں آندیاں کلمہ، کہیں کوں نہیں آندیاں۔ تاں دوستو، کجھ ڳالھ مہاڑ واسطے میں مٹھا تھی ویندا تے کجھ واسطے تکھا تھی ویندا، ہیں ڳالھوں معذرت نال۔ میں ایویں ٹردا ویندا ہامی تے ہک بزرگ وی ݙانگ دے ٹیکی تے گھندا گھندا میݙو رل آیا کہ چاچا، میں سویرے پیشی تے ونڄݨے، میکوں ݙیہاڑا ݙس۔ ݙیہاڑا ݙس، میں سویرے پیشی تے ونڄݨے۔ میں آکھیم، یا چاچا، چھݨ چھݨ ہے یا ٻت؟ اس آکھیا، چیتا پٹی۔ بھلی میں تیں کولوں پچھے وی اے کیا ڳالھ کر ڳئے؟ آکھے، بندے دا پتر بݨ، میکوں ݙیہاڑا ݙس، میں سویرے پیشی تے ونڄݨے۔ میں آکھیا، میکوں ایہو تلا پتہ لڳدے۔ اچھا، ایں نہ کر، میکوں ہݨ ایویں تاریخ ݙس۔ میں آکھیم، یا چاچا 8 ہے یا 28 ہے، تھی وی لکھ دی لعنت۔ کراڑ تے مسلمان مقابلہ کیتے، کراڑ آکھے میݙا بھگوان سچا ہے، مسلمان آکھے میݙا اللہ سچا ہے، اور اساں سارے دا عقیدہ ایمان ہے کہ اللہ برحق ہے، وحدہ لا شریک۔ سبحان اللہ کرو، تاڑی مارو یار، ماحول کوں گرما کرو۔ اے بحث چلدی پئی، کراڑ آکھے بھئی ایں چا کروں، ہیں پہاڑ توں چا ٹپا مریندوں، جیڑھا بچ ویسی او کھرا ہے۔ مسلمان آکھے یار واللہ یار، یار واللہ چھوٹی جئی ایمان دی کمزوری ہے۔ میں آکھیا ٹھیک ہے، مسلمان آکھے کراڑا پہلے ٹپا توں مار، جے توں بچ ویسیں میں سوچیساں۔ کراڑ نے بھگوان کوں یاد کیتے، گیتا پڑھی سی، پوجا پاٹھ کیتی سی، پہاڑ توں ٹپا مارے سی، ڈھیر سارا پندھ ہا، تلے با امان امان کھڑے۔ مسلمان پریشان تھی ڳئے، ہݨ میݙا تاں ککھڑا نہیں بچا۔ اے اتنی فاصلے توں کراڑ بچ ڳئے، میکوں نہیں ݙسدا جو میݙی ہݙی گݙی بچے۔ اوں تلوں اشارہ کیتے آوݨ دی کر، میں آکھیا میکوں کسے پڑھݨ ݙے۔ آکھݨ پئے ڳئے، اللہ سئیں توں بہتر ڄاݨیں، تیݙی گناہگار مخلوق ہاں، تیݙے پیارے نبی دی میں امتی ہاں۔ ٹپا ہی مارے سکے، بھگوان آ کجھ پارتا تیکوں۔ تاڑی مریندے ڄلسو تاکہ میکوں پتہ لڳدا سو۔ میں بند سݨیندا پیاں سارے سڄݨیں کوں۔ ہس پیار ٻہوں یا نفرت، ہس ماری یکدم ماہی ماپرا۔ نہیں الویندا۔ ہس پیار ٻہوں یا نفرت، ہس ماری یکدم ماہی ماپ رہندے۔ آوے روز نہ جیکر شہر مٹھل، کم کار بزار دا ٹھپ رہندے۔ جتھ رہندے ٻہندے اتھ رونق، گھر ساݙے خیر کلہپ رہندے۔ رخسار دی زینت ہس عبرت، سڄی ڳل وچ اکثر گھپ رہندے۔ میکوں للہ لولہا ڄاݨ کریں، لنب جڳ دا للو لئی رہ ڳئے۔ اے جویں تک میکوں للہ لولہا ڄاݨ کریں، لنب جڳ دا للو لئی رہ ڳئے۔ تیݙے ٻاجھوں جیواں مر پواں، ݙے انڳلیں چا نچوائی رہ ڳئے۔ ایویں روز دا نواں لیا ݙے، ٻدھ ردھ کے رولا پائی رہ ڳئے۔ میݙے مارکا عبرت ڳئڑی ہن، ایویں کوڑ تے چن ٹرکائی رہ ڳئے۔ ارے مارکا، او سویرے کوڑ چا تاڑی مارو۔ ہݨ دا کشے نہیں ملے۔ سڄݨو،